او گلوڙا. اهو ڪڄاڙو. کنڌي وارا کاتا کولي ڏسجي ته ماڻهوء ڏي اسان جي ڪيتري اوڌر رهيل آهي. اي سيٺ، اي ٻيلي آسرو ته ڪينهي. اي هريان ڀريان، اي منهن ڪنا ڪاڳر ڪارا ڪين پيا ٿين. اڙي سورا، ڪي ڪونهي آسرو؟ اڙي نڀاڳا تنهنجي ڦٽي آهي ڪا؟ اي سيٺ، اي ڦٽندي ته توهه جي ڦٽندي يا منهن جي ڪڄاڙي لاء ڦٽندي؟ اڙي نڀاڳا ابتي سبتي وائي ڪڄاڙي لاء ٿو ڪڍين. ماڻهوء وکر کنيو آهي، پئسا ته ڏيندا نه. اي هائو هائو، اي ماڻهوء به نوٽ ڳڻي ڏيندئي، اي جو خوس پيو ٿئين. اڙي تون مر مه، وصولي آئون پاڻهي ڪري ايندس. مون رڳو کاتا کولي ڏس ته ڪيتري اوڌر رهيل آهي. اي ٻيلي هينئر ڇڏ سيٺي ان ڳالهه کي. اڙي پوري سال جو حساب ڪتاب ڪرڻو آهي، ان ڪنا اوڌر ڪين جڙندي. اي اوڌر جيڪا تو اڳي جڙي نه، اي او ڏٺئي. اڙي سورا سورا اڄ وري منهنجي هٿان پادر کائيندين، پادر کائيندين. اي مون کي خبر آهي. اي مک خبر آهي تون منهن جي جند ڪين ڇڏيندين. اي نڀاڳا، اي حساب ڪري ٿو وٺان. اي هاڻي هل هل، سگهو ٿي، سگهو ٿي. هائو هائو وڃان پيو. اي منهن مري پيو پئسي جي لاء. چوري ڪونه ٿيندي. ماڻهوء ته اسان جا کنڀا کڻي ڇڏيا. اي سورا رموڙا، اي تو جو وري ڪهڙو کنڊ جو جهاز ڊٻي ويو آهي، ها ڪنڌ ڇڏيو ويٺو آهين؟ اي منشي، مک ڪي ڪونهي ٿيو. اي الاجي صفا اجهاڻو ويٺو آهين نڀاڳا، اي تو جي به خبر ڪهڙي ٿي پوي ها. اي منشي، اي مزيري جا ڪي ڪي فيصلا صفا اونڌا آهن. اي هيڪي ڪين، اي جيڪو به نڀاڳو فيصلو ٿو ڪري سڀ ابتا، هائو. اي تون وري ڪهڙي فيصلي جي ڳالهه ٿو ڪرين ها؟ اي منشي، ان ويچاري سائڻ کي ان موئي ڌڪا ڏيئي، لوڌي ڪڍي روانو ڪري ڇڏيو. اي ٻيلي، ان ۾ مظهري جو ڏوهه ڪينهي، هائو، اي رن گهر منجهان چوري ڪئي، تڏهن تڙاڻي. اي ٻيلي منشي، هي ڳالهه مون کي سمجهه منجهه ڪين پئي اچي. اي سوري، ان رن تي تشدد ٿئي ها، ۽ تون ڪيئن ٿو چوين ته ڳالهه سمجهه ۾ ڪين ٿي اچي، ها؟ منشي، منشي، ننڍي سانئڻ چوري ڪين ڪندي. منشي، هو ڏاڍي ٺاهوڪي مائي آهي. اي نڀاڳا، هار مزيري پنڊ وڃي ان جي ڪمري مان ڪڍيو ۽ تون وري ان رن جي ساک ٿو ڏين، ها؟ ٻيلي، اي مک ته ڪو ترڪٽ پيو لڳي. ترڪٽ ٿو لڳي؟ هل، هل وڃي پنهنجو ڪم ڪر، توکي هر ڳالهه ترڪٽ ٿي لڳي. هل. نڀاڳو، پرائي رنن جا هروڀرو ساک پيو ڏئي. خبر ڪانه اٿس ته مون تي ڪيڏو کپر آهي. نڀاڳو ڪنهن زال جو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.